والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله مولانا العظيم. حضرات محترم، ماشاءاللہ تہاں کافی دیر توں محفل سݨدے ٻیٹھے وے۔ حضرت نے تہاکوں حضرت امام عالی مقام دا درس ݙتے۔ فقیر تہاکوں صرف انہیں دی فضیلت دے بارے اظہار کرݨا ہے۔ ساݙے اندر اچ او طاقت نہیں جو ایسے لفظ اساں آکھ سڳوں، لیکن میں قرآن مجید فرقان حمید دا ترجمہ اور کچھ پاکیں دا ذکر خیر کرݨا ہے۔ دعا ہے اللہ حضرت امام عالی مقام دے صدقے دنیا، قبر و آخرت دی بہتری عطا فرماوے۔ جنہیں نے محفل سجائی ہے، جیڑھے چل کے آئن، اللہ ہر قدم دے اُتے ثواب عطا فرماوے۔ کیونکہ دعائی کلمات ہن، ایں واسطے فقیر لفظ وی آکھے جا۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمائے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، البتہ ضرور بے ضرور اساں تہاکوں آزمیسوں۔ کیڑھے چیز دے اندر اچ؟ من الخوف، کچھ خوف ݙے تے، والجوع، اور کچھ بکھ دی وجہ دے نال وی، کچھ بکھ دی تہاکوں کمی امسے، ونقص من الاموال، اور پھلیں دی کمی دے اندر وی تہاکوں آزمایا ویسے، والانفس، اور جانیں دے وچ وی آزمایا ویسے۔ تو اے جان جو ݙتی ہے، اے جان وی اللہ دی بارگاہ دے اندر وچ وی کیا سپرد کرینی۔ ونقص من الاموال والانفس والثمرات، اور پھلیں دی کمی دے اندر۔ والانفس والثمرات وبشر الصابرین۔ اے جو کچھ پڑھیے سے، فرمائے اگر ایندے اندر اچ کامل تھئے، پورا اتریے، تو فرمائے انہاں کوں خوشخبری ہے۔ سبحان اللہ۔ حضرت امام عالی مقام نے، آپ نے جان، مال، اولاد، سفر، سب کچھ قربان کیتے۔ کیندے واسطے؟ دین مصطفیٰ دی اشاعت واسطے۔ بے شک۔ دین مصطفیٰ دی سربلندی دے واسطے اے سب کچھ۔ مقصد اے ہے درس ہے، ساکوں اے درس ݙتے۔ اگر دین دے واسطے تیکوں جان دا نذرانہ پیش کرݨا پئے ونڄے تاں پچھے نہ ہٹیں۔ بے شک۔ اگر دین دی سربلندی دے واسطے اپݨی اولاد دا نذرانہ پیش کرݨا پئے ونڄے تاں پچھے تے نہ تھیویں۔ فرمائے سب کچھ اگر جیں ویلے ایندے اُتے اتریا، ول اللہ تبارک و تعالیٰ فرمائے، اولئک علیہم صلوات من ربہم ورحمۃ۔ اے لوگ ہن وے جیندے اُتے میریاں رحمتاں ہن، برکتاں ہن۔ اللہ تبارک و تعالیٰ دے انہاں تے ہمہ وقت رحمت برسدی پئی ہے۔ صلوات من ربہم ورحمۃ واولئک هم المہتدون۔ اے ہدایت یافتہ لوگ ہن۔ حضرات محترم، حضرت امام عالی مقام دا کچھ لوگ آکھدن صرف حضرت امام عالی مقام دی بڑی شان ہے، لیکن امام اہل بیت دی وی میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے، فرمائے جو جس طرح آسمان ہے نا، اے ستارے دی امان دے اندر اچ ہے آسمان۔ فرمائے میرے اہل بیت زمین دی امان دے اندر اچ میرے اہل بیت ہے۔ زمین ہے، زمین دے ساتھ اہل بیت دے نال زمین کوں جیڑھا نا ایک قرار ملیا پئے، سکون ملیا پئے۔ اے حدیث پاک دے اندر امدے، ٻئی حدیث پاک دے لفظ ہن، فرمائے جس طرح ستارے کوں ݙیکھ تے میرے جیڑھے نا صحابہ، فرمائے اے ستارے دی مثل ہن وے، جیڑھا ہیکوں ݙتا، ݙٹھا، اقتدیتم فاہتدیتم، ہدایت یافتہ تھی ویسے۔ تاں حضرات محترم، حضرت امام عالی مقام یا حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم، اے وی اہل بیت دے وچ انہیں دا شمار ہے۔ جیویں حدیث مباہلہ دے واسطے حدیث ہے نا، جیویں تریجے پارے دے اندر جو ذکر ہے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے نجران دے عیسائیں دے نال مباہلہ کیتا، مناظرہ کیتا، فرمائے، تساں وی اپݨے گھن کے ونڄو، اساں وی اپݨے گھن کے امسوں۔ ایں واسطے تریجے پارے دے اندر ذکر ہے، او گھن کے آئے۔ آپ نے فرمایا، نحن آباؤنا و آباؤکم و نساؤنا و نساؤکم، تساں وی اپݨے ٻال گھن کے آؤ، اپݨے اولاد، عورتیں کوں گھن کے امسو۔ تے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام جیڑھے نا، آپ کون گھن کے آئے؟ پنجتن پاک، یعنی جینکوں آپ پنج تن پاک دے صدقے ݙیندے، آپ دعا منگدوں نا، یا اللہ، اے ختم ݙیوے نوں پنج تن، یعنی پنج جسم ہن جیڑھے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام انہیں کوں گھن کے آئے۔ او کیڑھے ہن؟ آقا علیہ الصلوٰۃ والسلام، حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم، حضرت امام حسن، امام حسین، خاتون جنت۔ اے جیں ویلے پنج تن گھن کے آئے، پنج جسم گھن کے آئے، تے او نجران دا جیڑھا بہت بڑا عیسائی عالم ہا، انہیں نے جیں ویلے ݙٹھا نا، انہیں آکھیا، اساں کنوں جزیہ گھن گھدا کرو، ٹیکس گھن گھدا کرو، لیکن میں ݙیکھدا پیاں ایسے حسین چہرے والے ہن، اللہ دی بارگاہ چ جیں ویلے دست بر دعا کریسن نا، اللہ تبارک و تعالیٰ انہاں دی دعا کوں رد کائنا کریسن، انہاں دی دعا قبول تھیسے۔ حضرات محترم، آپ کہہ رہے، او پنج تن پاک گھن کے آئے۔ تے اہل بیت، اہل دا معنی تھیندا رہندے گھر والے، اہل بیت یعنی گھر والے۔ تے میرے آقا دے اہل بیت دے وچوں مفسرین کرام دا ایندے اندر بہت زیادہ اقوال ہن، لیکن اپݨی جگہ دے اتے سب صادق ہن، سب سچے ہن۔ کیویں؟ فرمائے جو جیڑھے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ہک موقع دے اندر حضرت سلمان فارسی کوں اہل بیت دے وچوں شمار فرمایا۔ ایویں وی میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے اہل بیت دے وچوں، گھرانے والے دے وچوں خاتون ہن، جیڑھیاں میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی ازواج مطہرات ہن۔ اے بلکہ 22 پارے سورہ احزاب دے اندر انہاں دا ذکر ہے۔ تے ہیں کنوں، یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتھا۔ اتھوں کے ذکر خیر آپ دا اہل بیت دا ہے۔ اڳے چل کے واذکرن ما یتلیٰ فی بیوتکن من آیات اللہ والحکمۃ ان اللہ کان لطیفا خبیرا۔ بلکہ ہیں کنوں اڳے تک وی ذکر ہے، اہل بیت دا ذکر ہے۔ انہیں دی کیا شان ہے؟ انہیں دے وچوں فرمائے اہل بیت دے وچ انہاں دا کیا ہے؟ واذکرن ما یتلیٰ فی بیوتکن من آیات اللہ والحکمۃ۔ یاد کرو اہل بیت دی شان دے وچ گھر ٻہہ تے اللہ دا ذکر کریندے ہن، تلاوت کریندے ہن۔ کیا قرآن دی تلاوت کریندے ہن؟ بیبیاں جو گھر ٻہندے ہن نا، تاں قرآن دا ورد کریندے ہن، قرآن کوں پڑھدے ہن۔ آپاں غور کروں، اپݨے اندر جھانک کے ݙیکھوں، آپاں گھر دے اندر کیا کریندے؟ قرآن پڑھدوں؟ آپاں صرف گھر دے اندر سفید دے اتے، اتلے بالا خانے دے اتے سفید کوں، قرآن کوں رکھیا ہویا ہے۔ کیا واسطے رکھیا ہویا ہے؟ اے قرآن برکت واسطے ہے۔ قرآن دے کوئی شک نہیں، جیڑھے گھر دے اندر قرآن ہے، اتھاں برکت تھیندی ہے۔ لیکن اے کائنی آپ نا اتلے بالا خانے دے اتے سجا تے رکھیا ہویا ہے۔ مقصد اے ہے کہ پڑھو، پڑھ تے عمل کرو۔ ول قرآن دے باہر آ ݙیکھو، ول قرآن تہاݙے اتے، گھر دے اتے کیسا رحمت فرمیندا رہ ویندے۔ تاں حضرات محترم، او بی بی ایسے ہن جو قرآن دی تلاوت کریندے ہن، قرآن دے نال ورد کریندے ہن، قرآن دی ذکر کریندے رہ ویندے ہن۔ اپݨی اولاد کوں وی، ایں واسطے خاتون جنت دی شان، او وی اہل بیت دے وچ شمار ہے نا۔ تے جیں ویلے آپ اپݨے بچے کوں سماویں ہا نا، تے ول سما تے جیڑھے لورے ݙیندے ہن، قرآن دی تلاوت کریندے رہ ویندے ہن۔ تے ول جیں ویلے سما تے انہیں کوں جیڑھے نا آپ نماز شروع کرین ہا، سویرے تک، صبح صادق تک جیڑھے نا آپ نماز پڑھدے رہ ویندے ہا، تہجد دا، قیام اللیل ادا کرین ہا، ول اللہ دی بارگاہ دست بر دعا کرین ہا، اے اللہ، تیری ٻانھی جیڑھے نا، تیری ٻانھی اتنا رات چھوٹی بݨی ہے جو جیڑھے نا، اس ہک سجدہ ݙتے تے جیڑھے نا، اے صبح صادق تھی ڳئی ہے۔ او ہن ایسیاں بیویاں جو جیڑھے نا قرآن دی تلاوت کریندے ہن، قیام اللیل ادا کریندے ہن، پوری پوری رات نماز ادا کریندے ہن۔ تے ول جیں ویلے دعا کریندے ہن، ہک موقع دے اندر جیویں تھیا جو حضرت امام حسن، امام حسین سئیں، عید دا موقع ہا، اوندے اندر اچ چل کے آئے، اماں، اماں جان جیڑھا نا کل عید ہے، تے ساݙے واسطے جیڑھا نا باقی جیڑھے ساتھی ہوسن، او تاں نویں کپڑے پاتے ہوئے ہوسن، تے اساݙے کپڑے نویں کائنی۔ آپ نے فرمایا، اچھا بیٹا، تہاݙے واسطے وی نویں کپڑے آ ویسن۔ تے ول خاتون جنت فاطمۃ الزہرا سلام اللہ علیہا، آپ نے جیڑھا نا اللہ دی بارگاہ اچ دست بددعا کیتی، مالک، تیݙے محبوب دی لخت جگر نور نظر ہے، کہیں کولوں سوال نہیں کیتا ہے اولاد دے واسطے جیڑھا نا انہاں نے میں کولوں مطالبہ کیتے، میں انہاں کوں ہاں کر ݙتی ہے، تاں مہربانی فرما۔ تاں سویرے عید دا جیں ویلے ݙینہہ ہا، سویرے کوں دستک ملی ہے، دروازہ کھٹکھٹیے۔ فرمایا، کون؟ فرمایا، جیڑھا نا اساں امام حسین دے درزی ہسے۔ ول جیڑھا نا سویرے کوں جیڑھا نا او کپڑے چا کے آئے ہن، تاں ول جیڑھا نا خاتون جنت اپݨے بیٹے کوں او نویں کپڑے پوائے۔ جیں ویلے نویں کپڑے پوا تے او عید دے اتے شمولیت کیتو نے، ول تیرے تے میرے آقا لجپال نبی اپݨی بیٹی دے گھر تشریف گھن کے آندے ہن۔ ابا جان جیڑھا نا اڄ اللہ دی بارگاہ چ دعا کیتی ہسے، تے اے جیڑھا نا ہک آئے درزی جیڑھا نا او کپڑے ݙے ڳئے۔ میرے آقا لجپال نبی نے فرمایا، بیٹی تیکوں پتہ ہے او درزی کون ہا؟ انہاں کہا، ابا جان آپ کو پتہ، آپ زیادہ بہتر جاݨدے۔ فرمایا، حضرت جبریل علیہ الصلوٰۃ والسلام آئے ہوئے ہن، اللہ تبارک و تعالیٰ بھیجے ہا۔ تے جیڑھا نا انہیں دے واسطے کپڑے۔ حضرات محترم، مقصد اے ہے ݙساوݨ دا جو جیڑھا نا خاتون جنت اللہ دی بارگاہ چوں اگر جو دعا منگی ہے نا، اللہ تبارک و تعالیٰ شرف قبولیت عطا فرما ݙتی ہے۔ کیا ہے؟ اللہ دی بارگاہ چ جیڑھا سچے دل دے نال جیڑھا نا اللہ دی عبادات، ریاضات کریندا رہ ویندے، ایں واسطے اللہ تبارک و تعالیٰ اوندی دعا کوں کہیں رد نہیں کریندا رہندا، ہما وقت انہیں دی دعا قبول ہوندی رہندی ہے۔ ہک موقع دے اندر حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم، اے وی اہل بیت انہیں دا شمار، ایویں مجلس لڳی ہوئی ہے، اتھاں اگر لوگ ٻیٹھے ہوئے ہن، اے تہاکوں انہیں دی شان دے وچوں اظہار کرݨا ہے، ݙساوݨا ہے۔ موقع دے اتے ٻیٹھے ہوئے ہن، جگہ پر ہئی، ایݙے اوݙے تھیوݨ دی جگہ کائنا ہئی۔ علی سئیں جیں ویلے آئے نے ݙٹھے نے، بھئی اتھاں کیا ݙیکھو کیڑھا خوش نصیب ہے جیڑھا علی کوں جگہ ݙیندا۔ تاں ول حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم جیں ویلے آئے نا، تاں حضرت صدیق اکبر یار غار، میرے آقا لجپال نبی دے ہما وقت قریب رہݨ والے، او جیں ویلے ݙٹھے، آواز ݙتی ہے، ہاہنا یا ابا الحسن، اے ابا الحسن، ایݙے آؤ قریب، اجلس، میرے قریب آ تے اتھی کے رات ٻہہ ونڄو۔ لوگیں کوں آکھے، فافسحوا، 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 تھوڑا فاصلہ کرو درمیان دے اندر، علی سئیں کوں جگہ ݙیو۔ جیں ویلے علی سئیں کوں جگہ ݙتے نے، میرے آقا لجپال نبی نے جیں ویلے ݙٹھا، آپ نے کیا فرمایا؟ آپ نے فرمایا، یا ابا بکر، فرمایا، اے ابو بکر سئیں، یعرف الفضل لأہل الفضل ذو الفضل۔ فرمایا، ابو بکر سئیں، فضیلت دی فضیلت کوں فضیلت والے ڄاݨدے رہندن۔ واہ، واہ، تیکوں واہ۔ پتہ ہے جو جیڑھا نا اہل بیت دی کیا شان ہے، علی دی کیا شان ہے، ایں واسطے توں جیڑھا نا اڄ میرا دل خوش تھی ڳئے۔ میں ݙٹھم جو جیڑھا نا ایݙے اوݙے جگہ کائنا ہئی، لیکن ول وی توں علی سئیں کوں جگہ ݙتی ہے، تیکوں پتہ ہے جو علی دی کیا شان ہے۔ ایں واسطے حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم کوں صدیق اکبر تک کے ݙیکھدے رہ ڳئے۔ ایویں ہما وقت ݙیکھن ہا۔ بیٹی تھی خاتون، حضرت عائشہ صدیقہ بنت صدیق نے عرض کی، ابا جان، میں غور کریندی ہاں، ݙیکھدے رہ ویندی ہاں کہ توں علی کوں ہما وقت ݙیکھدے رہ ویندے وے، ایندی کیا وجہ ہے؟ تے میرے آقا، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے کیا فرمایا؟ آپ نے فرمایا، تیکوں پتہ نہیں، میں آقا علیہ الصلوٰۃ والسلام کنوں سݨیے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے کیا فرمایا؟ فرمایا، النظر الی وجہ علی عبادۃ۔ فرمایا، علی دے چہرے کوں تکݨ وی عبادت ہے۔ واہ۔ او ایسیاں ہستیاں ہن جو علی دے چہرے کوں ݙیکھدے ہن، جو میرے آقا نے فرمایا، علی دے چہرے کوں ݙیکھو، تہاکوں ثواب ملسے۔ تے ہیں واسطے علی سئیں، صدیق سئیں نے فرمایا، میں علی دے چہرے کوں ہیں واسطے ݙیکھداں جو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، علی دے چہرے کوں ݙیکھݨ وی عبادت ہے۔ تے حضرات محترم، علی دی وی بڑی شان ہے۔ ول صحابہ نے کیسی محبت کیتی، واہ۔ علی دے گھرانے دے نال، اہل بیت دے نال کیسی محبت کیتی۔ ہک موقع ہا، غالباً کہ مال غنیمت دے وچوں کجھ تقسیم تھی، تے کئی مال غنیمت دے وچوں کجھ حصہ آیا۔ حضرت، اے دور کیندا ہا؟ امیر المومنین خلیفۃ المسلمین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت ہے۔ اوں وقت جیڑھا ہے نا، مال غنیمت دی تقسیم تھیندی رہ ڳئی، تے ہنیں دے وچوں جیڑھا ہے نا، تے آپ نے فرمایا، انہاں دے وچ بھئی جیڑھا حصہ گھنݨ واسطے ایویں جیڑھا نا قریب آ ونڄو۔ تے سب توں پہلے حضرت امام حسن سئیں آئے۔ حضرت امام حسن سئیں جیں ویلے آئے تاں انہیں فرمایا، سئیں، اساکوں وی اپݨا حصہ ݙیونا۔ آپ نے فرمایا، اہلا و سہلا، یعنی آپ دا آوݨ خوش آمدید، مرحبا، مبارکباد آپ کو، آپ آئے ہوئے، آپ بہت بڑے شان والے، بڑے عزت والے ہوئے، اللہ نے آپ کو بہت بڑا مقام ݙتے۔ فرمایا، آپ دا حصہ بالکل ہے، آپ دا جو حق ہے آپ کوں ادا کیتا ویسے، ݙتا ویسے۔ تے حضرت عمر فاروق نے فرمایا، ایکوں 1000 درہم ݙتا ونڄے۔ 1000 درہم ݙتا ڳیا۔ اوں توں بعد حضرت امام حسین سئیں آئے، انہیں کوں وی 1000، انہیں کوں وی پچھیا ڳیا، انہیں آکھیا، جیڑھا ساݙا حصہ بݨدے، جیڑھا ساݙا حق ہے، ساکوں ݙتا ونڄے۔ ول جیڑھا نا آپ وی انہیں کوں حصہ ݙتونے، 1000 درہم ݙتونے۔ اوں توں بعد امیر المومنین دا بیٹا ابن عمر، عبداللہ بن عمر، او آئے اتھیں کے رات۔ انہیں آکھیا، ابا جان، میݙا وی حق ہے، میں آپ دا بیٹا ہاں۔ آپ نے فرمایا، پترا، تیݙا وی حق ہے، جیڑھا تیݙا حصہ بݨدے، تیکوں وی ادا کیتا ویسے۔ تے آپ نے فرمایا، ایکوں مال غنیمت دے وچوں 500 ݙتا ونڄے۔ پتر آ نا، او ولا والد کوں آکھے، حضرت امیر المومنین حضرت عمر فاروق کوں آکھے، سئیں، اساں جیڑھا نا جنگیں دے اندر، اے تاں امام حسن، امام حسین سئیں چھوٹے ہن، میں بڑے بڑے جنگیں دے اندر ڳیا، اتھاں کے بڑے بڑے کافریں کوں فنار کیتے، تے انہیں کوں تاں ہک ہک ہزار ݙتے وے، تے میں امیر المومنین دا بیٹا ہووݨ دے باوجود میکوں 500 درہم ݙتے وے، ایندی کیا وجہ ہے؟ تے حضرت امیر المومنین خلیفۃ المسلمین حضرت عمر فاروق نے کیسا پیارا جواب ݙتا۔ انہیں دی ݙیکھو کیسی محبت ہئی اہل بیت دے نال۔ آپ نے فرمایا، بیٹیا، توں انہیں دے نال مقابلے کریندیں، اے حضرت امام حسن، امام حسین دے نال، اہل بیت دے گھرانے دے نال مقابلہ کریندیں۔ اگر توں چاہندیں تاں ایندے نانے جیہا نانا ڳول کے آ، ایندی نانی جیہی نانی ڳول کے آ، جیڑھا نا، ایندے ماموں جیہا ماما ڳول کے آ، انہیں دے جیڑھا نا خالے جیہا خالہ ڳول کے آ، انہیں دے۔ آپ نے ایویں ڳݨدے ڳئے۔ آپ نے فرمایا، انہیں دا نانا جیڑھا ہے، میݙے آقا لجپال نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہن۔ تے انہیں دی نانی حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا ہن۔ تیݙا نانا یا نانی ایہو جیہا ہن؟ تاں ول کیندی طاقت ہے جو انہیں دے اڳے الاوے ہا؟ ول فرمائے جو جیڑھا نا ایندے مامے جیہا ماما گھن کے آ، انہیں دے ماما حضرت عبداللہ، حضرت ابراہیم ہن۔ ول فرمائے انہیں دے جیڑھا نا چچا جیہا چاچا گھن کے آ، فرمائے انہیں دا چاچا حضرت جعفر سئیں ہن۔ ول فرمائے انہیں دی جیڑھا نا پھپھی جیہی پھپھی گھن کے آ، بوا گھن کے آ۔ فرمائے انہیں دی بوا جیڑھا نا حضرت ام ہانی ہن۔ ول جیڑھا نا اوں توں بعد حضرت امیر المومنین دا بیٹا حضرت عبداللہ بن عمر خاموش تھی ڳئے۔ تاں حضرات محترم، ہک موقع دے اندر ایویں وی انہیں کولوں روایت ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کولوں، آپ فرمیندن، آپ دا دور خلافت ہا، آپ اپݨے کاشانے دے، اپݨے جیڑھا نا اتھے کمرے دے اندر موجود ہن، ٻاہر دربان کھڑا ہویا ہا۔ سب کنوں پہلے عبداللہ بن عمر نے اجازت کیتی، میکوں اجازت ہے، میں سئیں آ سڳدا، آپ دے نال گفت و شنید کر سڳدا؟ آپ جیڑھا نا فرمائے نے، تیکوں اجازت نہیں، توں اندر نہیں آ سڳدا۔ کون فرمیندے پن؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ کہیں کوں فرمیندے؟ اپݨے بیٹے کوں، تیکوں اجازت نہیں، توں نہیں آ سڳدا، حالی مصروف ہیسے اساں اندر۔ ول اتنی دیر دے اندر حضرت امام حسن سئیں جیں ویلے آئے، انہیں جیں ویلے قریب آ تے ݙٹھے نے جو اپݨے بیٹے کوں اجازت نہیں نے ݙتی، تاں میں کون ہاں؟ اوں توں بعد آپ چلے ڳئے۔ ول پتہ لڳے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کوں جو حضرت امام حسن سئیں آئن، اتھیں کے جیڑھا نا واپس اپݨے گھر دے اندر چلے ڳئے۔ تاں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سدھا حضرت امام حسن سئیں دے گھر چلے ڳئے۔ اتھاں کے ونڄ کے انہیں کولوں جیڑھے نا ڳئے، سئیں، اساکوں خبر ملی ہے جو آپ آئے ہوئے۔ آپ نے فرمایا، جی سئیں، میں آیا ہم۔ انہیں فرمایا، آپ ایویں چلے ڳئے وے؟ انہیں آکھیا، سئیں، جیں ویلے آپ دا بیٹا، انہیں کوں اجازت نہیں ملی، تے ہیں واسطے میں چلا ڳیا۔ انہیں فرمایا، او میرا بیٹا ہا، لیکن جیڑھے توں اہل بیت دے وچ آپ دا شمار ہے، جیں ویلے آپ کنے کوئی کم، آپ دا کوئی کم ہوئے، تاں آپ بلا اجازت میں کنے جیڑھے چل کے آ سڳدو، کئی درمیان دے اندر آپ کوں کوئی رکاوٹ کائنا ہوسے۔ حضرات محترم، اے صحابہ دی اہل بیت دے نال محبت ہے۔ ایں واسطے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے، فرمائے جو جیڑھے نا اہل بیت تے صحابہ کوں، جیڑھا کئی ایسے ہن جیڑھے صرف صحابہ دے گن گیت ڳمدن تے اہل بیت دی مخالفت کریندن، یا کجھ ایسے ہن جیڑھے اہل بیت دے نال پیار کریندن تے صحابہ کوں جیڑھے نا او پسندیدہ نہیں سمجھدے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اے تہاݙے وچ ݙوہیں جیڑھے ہن، انہیں دے نال تہاݙے وچ جیڑھا نا ݙوہیں دے نال جیڑھا محبت ہوسے تاں تہاں کامیاب و کامران ہیوے، وگرنہ صرف جیڑھا نا ہک کوں چھوڑ کے ݙوجھے کوں یا کریسے، او کہیں کامیاب و کامران کائنی۔ مقصد اے ہے جو اہل بیت دے نال صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے وی محبت کیتی ہے۔ خود حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم صحابہ دے نال محبت کریندے ہن۔ تاں اے نظام ہک ݙوجھے دے نال ہئی۔ ایں واسطے اہل بیت دی شان دے وچ ہک سݨو کہ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے نواسے حضرت امام حسن، امام حسین، ہک ݙوجھے کوں درمیان دے اندر وچ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام حضرت امام حسن سئیں کوں فرمایا، آپ نے کشتی کیتا، انہیں دے درمیان، ݙوہیں دے درمیان مقابلہ کیتا، کشتی لڑائے انہیں۔ کشتی جیں ویلے لڑائے نے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام حضرت امام حسن سئیں کوں فرمایا جو پکڑ حسین کوں۔ تاں خاتون جنت جیں ویلے ݙٹھا، بابا جان، آپ وݙے کوں آکھدے وے چھوٹے کوں پکڑ، حق تاں ایہو چاہیدا جو توں ہوندی ہیلپ کریندے، ہݨے توں آکھدے۔ آپ نے فرمایا، ایݙوں میری بیٹی، ایݙوں جو ہے نا خود جبریل یا خود جبریل علیہ الصلوٰۃ والسلام آکھدے پن جو امام حسین سئیں امام حسن کوں پکڑو۔ تاں حضرات محترم، جیندی کشتی دا نظارے واسطے اللہ تبارک و تعالیٰ جبریل کوں بھیڄے، انہیں دی کیا ہی شان ہے۔ تاں ول ٻئے موقع دے اندر انسان تاں انسان، جانور وی محبت کریندن۔ بہت بڑی مشہور حدیث ہے جو ہک ہرنی ہے، ہرنی، ہک شکاری شکار کریندے ہوئے ہرنی دا ٻچہ پکڑ کے آیا، آ تے جیڑھا نا حضرت میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی دربار دے اندر پیش کر ݙتوس۔ تے حضرت امام حسن سئیں ہن، بچپن دا عالم ہا، کھڑے ہوئے ہن۔ آپ نے فرمایا، اے گھن چا ونڄ۔ کھیݙدے کھیݙدے گھر جیں ویلے چلا ڳیا، ٻالیں دی فطری عادت ہوندی رہندی ہے۔ جیں ویلے او بھائی نے حضرت امام حسین سئیں نے ݙٹھا، انہیں فرمایا، بھائیا، اے کتھوں گھن کے؟ انہیں آکھیا، ونڄ توں وی نانا گھن کے آ، جیڑھا میں اتھوں ہرنی دا ٻچہ گھن کے آیا، توں وی گھن کے آ۔ حضرت امام حسین سئیں جیں ویلے اتھے کے قریب ڳئے، ایں حال اچ ہا جو آپ رو پوون ہا، اتنا رووݨ دا آپ دا خیال، آپ روندے پئے ہن، یعنی رنے نا، لیکن جو ہے نا خود اے بزرگیں کوں سݨیے سے، فرمایا جو اللہ تبارک و تعالیٰ فرمایا، ہرنی، اگر توں وی چاہندی جو تیکوں در مصطفیٰ دے وچ حصہ ملے، تاں ونڄ جیڑھا نا اے ݙوجھے ٻال کوں وی جیڑھا نا او اتھاں کے جنگل دے اندر دور دراز ہے، دوڑ کے آئی، حالانکہ لکھے نے جو جیڑھا نا او کھیر پلیندی پئی ݙوجھے ٻچے کوں۔ اونکوں آکھے ہک پاسے تھی ونڄ، بلکہ توں وی چل جیڑھا نا اڄ جیڑھا نا در مصطفیٰ دے اتے ڄلدوں۔ اتھے کہ ہرنی او ٻچہ ݙوجھا وی چا کے، او آکھے، یا رسول اللہ علیہ وسلم، اے پہلا ٻچہ جیڑھا اے وی میݙا ہا، اے میں جیڑھا ݙوجھا پیش کریندی پیاں، اے آپ دے نواسے دے واسطے ہے جو او نہ رووے، میں اپݨے بیٹے دی فرقت جدائی تاں برداشت کر سڳدی ہاں، لیکن حضرت امام حسین دا رووݨ برداشت نہیں کر سڳدی۔ حضرات، امام حسین دی او شان ہے، لیکن ایسے بدبخت ہن جیڑھے امام حسین کوں جیڑھے نا آخر سخت اذیت، سخت تکلیفاں ݙتیاں۔ تاں میں او انہیں جملے دے اندر نہیں آکھ سڳدا۔ ہیں واسطے مفسرین کرام نے لکھے اور مؤرخین نے لکھے، پنج دفعہ ایسی قیامت برپا تھی، جیڑھا دنیا دے اندر پنج دفعہ قیامت برپا تھی۔ او کیڑھے موقع دے اندر ہے؟ ہک تاں جیڑھا حضرت امام حسین نے جیں ویلے مدینہ چھوڑیا تے مکے دی طرف آئے تے ول کوفہ ہجرت کر کے ڳئے، تاں لوگیں دھاڑاں مار کے رنے۔ انہیں آکھیا جے جیڑھا نا اے ساݙے واسطے نشانی ہے وے، میرے آقا لجپال نبی دی تے آپ وی مدینہ چھوڑ کے ویندے پئے وے۔ لوکیں دھاڑاں مار کے رنے۔ ول جیڑھا ݙوجھے دفعہ اے ہے جو جیڑھا نا حضرت امام حسین سئیں جیں ویلے ولا خبر ملی جو حضرت امام حسین کوں کوفے والے نے شہید کر ݙتا۔ ول وی جیڑھا نا مدینے دے اندر کہرام مچ ڳیا، بہت بڑے جیڑھا نا قیامت صغریٰ برپا تھی ڳئی۔ ول ٻئے موقع دے اندر جیں ویلے میرے آقا لجپال نبی دا زہری وصال تھی ڳیا، تاں ول وی جیڑھا نا لوک دھاڑاں مار کے رنا، قیامت صغریٰ برپا تھی ڳئی۔ جو بھئی انہاں آکھیا قیامت آ ڳئی ہے، جیں ویلے ہݨ جیندے صدقے جہان آباد تھئے، او ہے کہ نہ، تاں دنیا دے اندر رہݨ دا کیا فائدہ؟ ول ٻئے موقع دے اندر جیں ویلے لٹیا ہویا قافلہ، یعنی حضرت امام حسین دا، اتھوں کر جیڑھے نا کچھ، اتھوں کر قافلے والے دے وچ کچھ مدینے جیں ویلے آئے، تاں ول وی جیڑھے نا لوک دھاڑاں مار کے جیڑھے رنے، انہیں آکھیا جیڑھے نا ہستی جیندے واسطے کائنات، جیندے واسطے جیڑھے نا اے سب کچھ، بلکہ آخر دے اندر تہاکوں اے وی جملہ ݙساواں کہ حضرت امام حسین دی جیں ویلے 10 محرم الحرام کوں شہادت تھئی نا، تاں میں ݙسائم جو جیڑھے نا اے شام دے وقت، عصر دے بعد تہاں ݙیکھدے ہوسو جو جیڑھے نا للائی، جینکوں آپ آکھدو آسمان سرخ تھیا کھڑا ہوندے، حضرت امام حسین دی شہادت کنوں پہلے اے آسمان سرخ کائنا ہوندا ہا۔ تے حضرت امام حسین دی شہادت توں بعد اڄ وی ݙیکھو، ایویں آکھو آسمان روندا پئے۔ یعنی اللہ قرآن پاک دے اندر فرمائے، کجھ ایسے وی ہن جیندے واسطے زمین و آسمان روندے۔ او کون ہن؟ اللہ دے برگزیدہ ہستیاں، جیندے واسطے دنیا کنوں ویندن تاں زمین و آسمان روندن۔ بلکہ انسان نہیں، بلکہ انسان جنیں نے نوحہ کیتا، ول انہیں دے وچوں پتھر جیڑھے ہن، پتھر لکھے نے تاریخ دے اندر آمدے، جے ویلے حضرت امام حسین دی شہادت تھئی نا، تے ول پتھر جیڑھا پتھر جو چاوے نا، پتھر دے تلو جیڑھے نا، ایویں خون ظاہر تھیندا ہا۔ یعنی حضرت امام حسین دے واسطے آسمان و زمین، بلکہ پوری کائنات دا فرد جیڑھا ہا، او وی روندا رہ ڳیا ہا۔ لیکن ایسے بدبخت، ایں روندا نہیں، ایں نہیں رووݨ ہوندا رہندا جو جیڑھے نا کئی جیڑھے نا اپݨے گریبان چاک کیتے، سینے کوں پٹیا، منہ کوں رستا، منہ دے اتے تھپڑا ماریا، یا جیڑھے آکھیا، میرے آقا دی حدیث ہے، فرمایا، جیڑھا شخص اپݨے نقصان کوں اپݨے منہ کوں پٹیندا رہ ویندے، اپݨے سینے کوں جیڑھے نا پٹے، مریندا رہ ویندے، فرمایا، فلیس منا، او میݙے وچوں کائنی۔ تے اے حضرت بی بی زینب نے انہیں بدبختیں کوں آکھو، اے بد دعا ݙتی۔ فرمایا، اوئے تساں بدبختو، اساکوں جیڑھے نا پریشان وی کیتے وے، ہݨ جیڑھے نا تساں ایسا وی کریندے ہو، تا قیامت تک ایویں خدا تہاکوں ایویں کریندا رہ ویندے۔ اے انہیں کوں اے جیڑھے نا، اے انہیں دا ایہو ہے، تے جیڑھے نا اڄ تساں ݙیکھو، کئی ناں میں نہیں گھندا، انہیں دے وچوں کجھ ایسے ہن جیڑھے وقت آمدے، تے ول جیڑھے نا کئی تاں ہوندن چھریاں، کئی کجھ مریندے رہ ویندن۔ لیکن بلکہ بزرگیں دا اتنے تک آ ڳئے، ہݨ تاں دور ہے جیڑھا نا گولی دا، اے صرف چھریاں مار کے لوگاں کوں ݙکھاݨ ڳیا وادے، مارے پھر پتہ لڳے جو جیڑھے نا حضرت امام حسین دے غم دے اندر جیسے ہی مر ڳئے سے، پتہ لڳے ول۔ لیکن حضرات محترم، امام حسین دے ایں نہیں جو ہک ݙوجھے کوں مارنا یا ہک ݙوجھے کوں جیڑھے نا ضربہ یا کرنا، بلکہ انہیں تاں اساکوں درس ݙتے آخر تک۔ تہاکوں پتہ ہے کیندی طاقت ہے جو جیڑھے نا شیر یزدان دے بیٹے کوں جیڑھے نا کوئی مار سڳے، قتل کر سڳے؟ لیکن جیڑھے عین نماز دا وقت آیا ہا، عین ظہر دا وقت ہا، تے حضرت امام حسین نے جیڑھے اذان دا آواز آئی ہے، اللہ اکبر دی صدا بلند تھئی ہے، تے ول جیڑھے نا حضرت امام حسین جیڑھے سر سجدے رکھے، انہیں بدبختیں کوں وار موقع ملے، تے آپ دا سر تن کنوں جدا کیتے نے۔ جیڑھے سر تن کنوں جدا کیتے نے، تے ولا چا کے ڳن، تے سینے نیزے دی نوک دے اتے جیڑھے نا سر کوں جیڑھے رکھے نے، تے ول امام حسین دی اے شان ہئی جو سر نیزے تے سوار تے قرآن دی تلاوت ہئی۔ تاں جیڑھا نا اے درس ہے جو آخر وقت تک چاہے سر تن کنوں جدا ہا، جسم کنوں جدا ہا، لیکن قرآن دی تلاوت ول وی بند کائنا ہئی۔ مقصد اے سب درس ہے، حضرت امام حسین نے عظیم درس ݙتے۔ دعا ہے حضرت امام حسین دے عظیم قربان